Sallallahu alayka ya ya Rasool Allah wa sallam alayka ya Habib Allah مدینہ داخلی دمائب زندگی اٹھر خوشحالی دمائب چید جانان کلی تلاڑ واللہ پزن پوہی دمان پمدین داخلی دمان زڑگی اڈیر خوشحالی دمان چید جانان کلی تلاڑ مان واللہ پزن پوہی دمان چید جانان کلی تلاڑ مان واللہ پزن پوہی دمان او احساس زجر میرا جندی شو ارمان پرمی دم دی شو احساس زجر میرا جندی شو ارمان پرمی دم دی شو چی آقا زانتا او ختمائیم ما بے گلولا پیشن دمائیم چی دا جانان کلی تلال مائیم واللہ پزن پوہی دمائیم پمدین داخلی دمائیم زنگی اڈیر خوشحالی دمائیم چی دا جانان کلی تلال مائیم واللہ پزن پوہی دمائیم او سائم زڑرا کل کی نزاری جنت نو ننداری یا سائم زڑرا کل کی نزاری بھی دا جنت نو ننداری چیزو سلام لبابرت لمائم پاکو زستر گودری دمائم چی دا جانان کلی تلال مائم واللہ پزن پوہی دمائم پمدین داخلی دمائم زنگی اڈیر خوشحالی دمائم چی دا جانان کلی تلال مائم واللہ پزن پوہی دمائم چی دا جانان کلی تلال مائم واللہ پزن پوہی دمائم او دائم کلی خلق دا جانا واللہ پا مابو تم رگران یا دائم کلی خلق دا جانا واللہ پا مابو تم رگران زبیو یو تا ادری دمان ور سرسن شغلی دمان چی دا جانان کلی تلال مان واللہ پزن پوہی دمان پمدین داخلی دمان زنگی اڈیر خوشحالی دمان چی دا جانان کلی تلال مان واللہ پزن پوہی دمائم او جلدائم چیز ماں پاپا گھرما بے نبا پروان باس غم بے یا جلدائم چیز ماں پاپا گھرما بے
نبا پروائے نمیس غم وے رو رو پسو کے گرزے دمائے دم دینے نظاری دمائے چھتا جانا لکلی تلاڑ مائے واللہ پزن پوہے دمائے پمدین داخلے دمائے زنگی اٹھیر خوشالی دمائم چھتا جانا کلی تلاڑم واللہ پزن پوہے دمائم چھتا جانا کلی تلاڑم واللہ پزن پوہے دمائم شمس الامین جنیدی صاحب دیر ازیادت منونا تاسو نات شریف روان دیکھو یو جہان منونا دیر ازیادت منونا منونا جیب او مونگ سر تاسو رو روانی دی روجہ دبانی لگی دلی نی روجہ رامائی نای لگی دلی زدی انا تدا سو دوبشیو مغٹرہ سڑی لارنہ شی بلکل ڈیپ او مانی تپوس مکو وی تدلی مدینی تی مینہ کرن رو رو زم نیم تلیم اللہ دی زمون سببو کی اللہ دی مرو غاڑی یا اللہ تورہ دے خدے سوابو کی اللہ تورہ دے سوابو کی آو بالکل اللہ و آمین سمع او نن خدیر وی وی آئی پی نن دے سپیشل دے خیبر سپیشل ملمانے راغلی دے شاید سٹوری سے دا سٹوری دا دے چی دا زمونگ دا پارا دی دا زمونگ خصوصی ملمانے دی لکہ دا گورا دا آگا کس تی جی دا آگا روز پورا روز دا کور روزی دا دیارے دا پارا ٹک شو یا یو کس سار وقتی را پاسی اگر روجن نگوری اختر نگوری شوکہ دا نگوری سلے باران نگوری خود دا بچو دا پارا دو روپو دا پارا اگر روزی لگیا دی اور پا دی روجہ کی بیا خاص طور باندے دا سی قسم کسانو مونگل زیاد احساس پکار زکر چی کل دی تا دیاری ملو شی کل ملو نشی کل کل ام دا سی پورون تلا شی نو خیبر غختل چی دا سی قسم کسان اگی مونگ را وار اگی لمونگ خستگون دی که روجماتی مکو او اگی لپو خاندو اگی اگر چی دا طول عمر اگی اگر سخت تیری کرن مونگوی چی یو روز مونگ اگی لپا مخونو مانی خردار آولی نو دا زمونگ وی آئی پیز دی لگا روستو زل زمونگ وی آئی پیز راغلی و منسٹرز دیزل زمونگا وی آئی پی سی دی آغا دا مزدوران دی دا منسٹرز نکم دی وی دا سمرہ کار دی وی زمونگا دا چب ایلیشان کورونو کیو سک دا دی پا بدولت اسی دا چمونگا خواہ خیستا خکل چمکیل جوتے ورسا دا دی پا وجہ چو کو زمونگا دا کسان نو دا زمونگا دا بہت دا عرص ٹکول والا زمان پا خیال مونگ بدل مرو مخی نتی نسوک سوک دی تا اول بریکلو دا او بیاد گرانو کتن کو دی چی دا چا فینز دی The class comedians. Aga class comedians from Stas Bodan Dirazi. نو نن چرتا لڑنے شی ورے چھ دیر زبردست وی آئی پی پروگرام دے انشاءاللہ و خوان بکنے دی علی نو رازو جی لبیک یا رمضان لبیک لبیک یا رمضان